والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. الذين آمنوا وكانوا يتقون. آمنت بالله صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاكرين والحمد لله رب العالمين. قال الله تبارك وتعالى في شان حبيبي: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا وصحاب سيدنا وأزواج سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله وعلى آلك وصحابك يا سيدي يا نور الله. حمد و ثناء کے بعد سرکار کی ذات اقدس پہ درود و سلام کے نذرانے پیش کرنے کے بعد آج کی یہ بابرکت محفل بسلسلہ عرس مبارک اس کی ایک نشست میں ہم اور آپ سب شامل ہیں. مختلف اوقات میں نشستیں جاری ہوں گی. کل بھی انشاءاللہ نشست ہوگی. آپ اور میں سب یہاں عرس کی اس محفل کے اندر حضرت بابا تاج الدین رحمۃ اللہ تعالی علیہ ان کے عرس میں احصال ثواب کی محفل میں آپ اور میں سب حاضر ہیں. آج کی اس محفل کی صدارت ان کے صاحبزادہ حضرت پیر طریقت علامہ قاری طالب حسین صاحب قادری نقشبندی صاحب جلوہ گر ہیں اور دیگر محبین بھی تشریف فرما ہیں. میرے سامنے معززین کی ایک تعداد بیٹھی ہے.